aan ugu hambalyo nacaasho maadaama ay soddon iyo kun sii carareyso ku socday warki wad maxaa kale inaad dhahay ambuleens ambuleens soddon iyo kun nifiqo aniga waa ogtahay saaxib markaa muddo kala maqnaano aan isku soo noqonno war iyo waran war waa soo yara buuratay waan xaalkaa iska waraysanaa saaxiibkii qaaliga tahay waa ogtahay tanna maxay ahayd hadhiine jacayl cusub baan wata karab taxbee dheer iyo miya mayisha casiisa qofku waayo qofku kaa fadhiya war nifiqow adigo horta youtube iyo waxaa shaqadaadaba waa ogahay saaxiibkay qaaliyaa tahay maogtahay laakiinse كبحي هوشي كبحي حيران ما كبحي نقل كبحي بايدي كبحي عيارتي لغة هاي دوري والله هي إيش عسيسة المدى يمر كورونا قفتة عروة كاسي قمضة بالرير كيتا الرياس يا صبر تريرو قفتة يا وش كده هاي سكيتستو جوك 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 واكا هافكا هافكا الله فارق هافكا حبا لقاتي معي فيري واكاسي horta wallahi isha casiisa ma horta wallahi war reexamar gabadhan war maaha dhaaran ugu dhufay waa naag inaad yartahay reexamar baa dhaaran haddii inaad leedtahay waa ma jeertana waa ma reexaan waa labadaa midu waa mj wey laa dheerayaasha maxaa ku agliya markaa mj miya kuusoo may soo ambata war waxaa naeg lacalaadigo oo waa maxay maxaa ku agdhigay waa guursatay miya oo maxaa aniga ii diiday naag mj inay garabkayga soo istaagto waa maxay soodigi hagaagsanaa kamiliistaad noqoteen aan kugu arka naag reexamar adoo madax wadnaale maaniga gabdhaha waan ka cararaa markaan arkan tawi dhahaa kabaan la baxaa waay waryaa xaggaad bitibkii ma jirt mostri baad ku noqotaa gabadhan waa caasiyar caasiyartaa taqaani weyaande wallahi ma aqaan war wallahi inuu fideoyaad aki safar dheeraan sugaayo aan rabno caasho inay ku gasho safarkaas dheer 100,000 hadduu ilaahay raali ka noqdo marka waxaan doonaynaa safarkaas dheer inaad nala gashaan safarkaas dheer caasho hal u jeednaa safarkaas dheer inaad nala gashaanaa rabnaa oo 100K aan kusoo taabanayna hadduu ilaahay raali ka noqdo dadka dhammaan hambalyo kuusoo qorayaan dhammaantood dadkan positive waaye anagana waa jecelnahay inta samaha jecel oo aad iyo aad iyo aad baan usoo dhoweynaynaa caayisho haatana hal iyo labo horta waa salaami asxaabtaada waxaan leeyahay waan islaam guys youtube cusub baa furtay intaa ogeyn intii aragtana wayba aragtay youtubekayga 30,000 buu marayaa waxaan iga codsanayaa 100,000 inay gaarsiisaan maxaan ku daraa de tiktok oo aniga waa xishoonaya xaafadan sida caadiga ah caasho caashadii le waay saa ii hadlaya marka xaggaan joogo ya na ii hadlays ushaagubta wallaahi bilaahi aniga sababta haddeertaan aan u dhowl cadeynaya keliya ma taqaanaa inagu marka aad kalsooni ku qabtid qofka garabkaaga fadhiyo dumarka waa garab istaagnaa dumarlan idinma jeedi laakiin caaisha wax hadda madax ku wato boqolkiiba 60 aa dhaho ragay u badan yihiin dhammaantoodna u mahadcelinaa dumar fara badanna way jiraan run ahaantii waxaan youtubeka waa lagu soo kala horeeyey saan youtubekaba uga sheegay mala kala laha waa bad cid kastaba ay meel uga jirto marka subscribe-ta gabadhaan quruxda badan leh waa sii haysanin iska soo fasax iyadana wax weyne u noqonaysaa dhiirigeline u noqonaysaa almost hadda caasha youtubeka way la qabsatay videoyo fara badan aan soo samayn doonaa tomorrowba safaraan nahay cariga iyo jarmalka hadduu ilaahay raali ka noqdo waxyaaraas amaanaa inuu qaado yani gentleman real man markii ay gabari usoo martido
مساحيكي أسيدنا قرب وين إنه في سيناية بنك السوشيال ميديا قد يوتيوب أكيماتي وكفر حسن هاي فحان رجينا يا إنا مليون قارتي دوان إن شاء الله مرة ربنا أذيق وصاء وفر حسن إنا أرقها رجينا إن شاء الله فرح أبدأ من سحبين عمنا نودي هل تراكم شيقي هل وحباكم شيقينا هاي أيه طلقوا أدوك حسيني اللي قلها غلبي مايا لو ما تيعك رب بقرة تاعي أكثر من بقرة تاعي ما كل والله سارة تقفل بفيري قفل بدون كان قفل بيتالن تدي سواء هذا واحد قرحة بنسوق بسيط ده كأي كاس كجرانا هذا إيزارين والقصر كده كريا بتالن تأهم واحد كلام يباهم ده قصر شكلي وفكرة ده أنا أقول جوجاي درامي والله هو أورا من تاني يلا ما يبغى يجيب بالبيع كده ماتي راشين كريس كلام تجي وقف في عيا راشين كريس خلاص نقول هو يديني وهذا كذا مرتين هذا كي مدام وكذا مستي يوتيوب كم حقوق قرنا عايشة لتوقروا يا شيخ ونحن ايه لا بقدر لي ماذا محاوي بلاك مامبا تذكر هالفارق كده تذكر هاي يوتيوب ايضا مسكر انا يوتيوب شيك معده هميشه انا كان حق لي انا امسنا هاي فيلم هدي اتسميسي ان هذا الكاغا يقاب كاغا اي مكان قيمي والله اكبر بحسه هذا بس قدمني انا مو واحد لا ما اعرف والله كيف كنت واجد والله يا قرت الجب والله ما أعلم والله قفتوا مستحلة تعالى أليس الله در إلهك تهذا ما يشوف حتى فلتر كلا يسار تجيم قولي مو بره در واضع عائشة إلها عائشة عائشة اسمه ترى تجاي نقول فايدة هذا واضح استغفر الله عيال تأفروا بحكينا أو بفقهم حد وقع دبر وقع الرئيسة أنا وحام الرباعين أنا ناكو لسنا دون النامي لا يرسلك والله إذا بالله يطلع يدنا خوان كعر ما كان مقالي كوين هذا ماشين بلاد صدقان حاسة الحين دي بلاي كل سبري أنا كعر ولا دمر كانوا يجيب شغل ما أمينه والنبعة دمر كان يجيب مكان خوان ما كعر والله وان كعر إحنا هم كان خلاص والله كعر والله إذا ترى ما دمر كان صدق إنه وحام فوا ما أيان يجراها ذكرين أواي نادر رفقو ويني بدين نادر تمر خلاص شغل ويني بدين نادر ولكن واروحوا ما نبضنا نكادر بات يا دمر كنا رجلا دار ويجعلي إلي سنة كامات حرام أواي نكود عينه رفقو هذا الكوا إلهي وحنا ودمر صومالي مركاتك تي مركاتي قبلها سوا قبلها وعانا نادر شرفتي يقول نبي يحكي قرنا يا جهرق دقا كيسي عمرك كو يروح المانو اه هذا الله والله ما يلبع هذا حو قد ما له حضنا له والله يا حن وحن مترين اي اذان قرابين يا قرابان يا ما والله بالله دمر كانوا انا وان كبقى والله ما كان دبر كره هذا والله دمر كان هو غلط وايد دمر يا رجل الى سلطان لحد وبقى يا دمر يا رجل الى سلطان قال هاك بقن الى ما سلطان قال لكن انا الى ما ترجل لي هاي يا أنا قلت لك سيرة هذا يقرب مري أنا قلت لك ترى عليك وطن أنا أقولك لا جالس مرك يا مري والله كارب لا جالس مرك يا مري والله كارب بيقوم أنا وإلهي تني العوام ودست لكن وين جاي لهم ناقصي والله ما أورن نعرفت نم بهرب طوال عليه قبل كي وو حيوان كان يرتشي قفص عدون كنا والود عيستا عاقرنا والود عيستها وحالتها عاقرنا إله ونسي حور العين أدونك نوحال إلى هذا إله يو جبرنا ليه وحيكم التايبة راح هذا أدونك نبي يا يري أي حور العين كنا كورس لكي أدونك حور العين ويزاركي
يا حتى جنها شحر عنت مسكين شتى جنها لكن ما كورس لها جنها يسيب عليها جنها عمل بيرب طالع ليس كما قال صح واي واي ما دي فقال أبدون كفيري وار ميسي وحكاهران ولي جانس واهي ستا بالليه وقرسو أو هلده إن شاء الله أنا قلنا أنا نفتر كي وإلا وقرس لا وعنا مفضي يكي كعنا دي فقال كم شير بانخول أنا حقا هي قسم يا أما ساسا دانا خود متو أما ساسا دانا خود والله هيا والله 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 لا أنا أقول لك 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 ريال مين أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول gabar walaashiisa markay u soo martido hoygi ay ka soo kacaytay buugeya oo ku simaa insha Allah marka bari wa raaci doona darmalka la tagiya raxma xasan waa soo dhaweeyneena weedinka haduu ilaahay raali ka noqdo marka xalo imaamada video caawa soo dhignana waa aragteen caawana live muray ka baxna midka bacdin doona bari aan soo gelinna maadaama safar nahay xalo imaamada marka أو مقرف فاميلي ميدا عامل قبل ما يكون عامل مرتضى ما راح انصار توقع أو ام جي انت كنت درتين معركوي سبسكرايب صورة اسم معركوي قبل ده لوك لك عيو قول خبر كتير بقوله جرمك جرمك ها منشن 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 بكتير اوكي وحنا كقرا كوين عايش سبسكرايب صورة سنة أركو. لما أنتي بسبسكرايب إيش صار؟ ها. إنك صدق كم بقى إمر يا وفي عيا بقولكم بالإجارسية. ها ما قال فاهم لنا إيه إنك نصور بحر. سو ما لنا كنا إنك نصور بحر. ماذا؟ سلا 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 سلا. ليف القوة قوة. هانقطة. ما أدري. مقولكم يا أحمد طيب. ما أقول يا صاحب دفقوا صح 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 اه يا هبه اسقط انا طيب ما يدهن قرحه ممكن عندي بدنا كلوسا بركا صاحب يال ان عايشير عايشير انا انا اول بدي عايشير هرم تدفر بغلق وعي وعي يران ما ترتينا يعني اسكوالن دي يران ما يو يستيل يالي
نو قبيل ور قبيل بجراني سومالي يعني إبداق سومالي ما إيقا بضن قبيل وحلا دوغ قايس مجران سومالي محيط بانا مايا مايا قبيل كوو جراء مركز سيدي ونحسن الله استعماله اللي تعارفه صح عندنا موديل غوكسا مايا حد صوبح عليك صوبح حد عندنا وحد لي عدين حضل اوكي ما waxaan leeyahay Aisha ee horus aan ku leeyahay oo ugu faraxsanahay YouTube afurtay lajan lajan dhalaali joogta heelada ugu baahan tahay asiga ahayn ma jirto ninka hadda haysto YouTube karka weyn haysta biggest YouTuber haysta in the world ida u baahan tahay male ani ma ogaado meel hadda meel kale furto ma aqaan oo laga dhaxqeeli CV ma lagi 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 okay mesh bigis waara afsoosa ka dhigay lagi khalasi ke mesh dadan soo galo luu kala tagaa saxay dheel ورا سومالي سومالي جيمر يرك بدنا خاضتي او تكتكان جوغي اوف كورس سومالي جيمر ليك حد ماشي وحوا وقت بدين مرك عايش والله وحان كلها قبل فرحسنا انا يوتيوب كان انا داودا موجود لو داونا ساين ادير هل فيديو انا محاوله ديار انا سو قادنا هل فيديو انجلينا ماي انا وقتك بس اسيك فرن مترميا ماي والله ان بقرده وحي جعشها يوتيوب فيلن لهن معقول ما همرك ما يبو فيلن كلها هرت هرت فيلن وحاكو فيلن بقروح ذي ذا قبل فيلن أنا هديت قفل بحبوت شعري أسمع أنا في ماني حكمي يعني فيلن قروح ذي ذا لو كفلين أنا مثلا لكن عايشة